السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناظرین، میں آپ کا دوست اشفاق قادری ایک بار پھر حاضر خدمت ہوں ایک نئے ویڈیو کے ساتھ۔ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے۔ معزز سامعین اکرام، انڈیا کا سب سے پہلا درود شریف کا کمرہ ہے کہ آپ کو زیارت کرائیں گے انشاءاللہ، آئیے زیارت کرتے ہیں۔ یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک۔ انت نور اللہ فجرا، جئت بعد العسر یسرا، ربنا اعلاك قدرا، يا امام الانبياء، انت في الوجدان حي، انت للعينين ضي، انت عند الحاضري، انت هاد وصفي، يا حبيبي يا محمد، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يرتوي بالحب قلبي، حب خير رسل ربي، من به أبصرت دربي، يا شفيعي يا